كيفاش يا جاري تغني على العاصمية؟ كارك بالكاري، الحكاية صعيبة شوية. ليك الجغرافيا جبتنا فرد فيا، ايش معذبني الحقرة عنصرية؟ ايش معذبني الحقرة عنصرية؟ أحمد، شكون يعرفها العصبة؟ شكون يوقفها؟ ورجع شاهد منحها والمرايب في البيت والجمهور مطمحها. عايزين تبنحها. مش توصيك جميل جنويك وسامر درسهم فازا يمر عليك باور القناة بعد سلومة دورايات، جمهور الافريقي تحفة ومغرب الاستوريات.